عنها قالت Aishaan maal jetti? كان النبي صلى الله عليه وسلم Rasuuliin ni ta'e. يعجبه التيمن. Yu'jibuhu tayammunu, mirga tuusuun ka isa jaalachiisu ta'e. في تنعله. Kophee uffatuu keeysatti. وترجله. Watarajjulihi, rifeensa filachuu keeysatti. وطهوره. Waxahuurihi, xaharachuu keeysatti. وفي شأنه كله. وفي شأنه كله، hunda haajaa isaa keeysatti. مما كان فيما كان من باب التكريم، يعني waan baaba mirga kabajuu keeysatti jechuudha. فيما كان من باب التكريم jechuudha. Waan baaba gaatole mirga kabajuu dubbatu keeysatti mirga dursuudha jaalataa jechuudha. متفق عليه. متفق عليه. وعن ابي هريره رضي الله عنه قال: Abaa Hurayraan akka jiru: قال رسول الله صلى الله عليه وسلم، rasuuliin kunoo ni ja'a: اذا توضاتم إذا توضأتم، إذا أردتم الوضوء، wudu'achuu wudu'achuu hogga feetan. فابدأوا بميامنكم. فابدأوا، jammaraa, mirgoowwan keeysaniin jammaraa, karaa mirgaatiin jechuudha. فابدأوا بميامنكم، mirgoowwan keeysaniin jammaraa, karaa mirgaatiin fuularraa hiif. أخرجه الأربعة وصححه ابن خزيمة. Ilmi Khuzeymaadhaa kun sahiha godhe بعد إيراده إياه، eega hadiisa dubbate booda Khuzeymaa keeysakka. وعن مغيرة بن شعبة رضي الله عنه: Mughiiraa ilma Shu'baarraa hin odeeysa. أن النبي صلى الله عليه وسلم Rasuuliin توضأ. توضأ، ni wudu'ate. فمسح. فمسح، duuba ni haqe. بناصيته. Surri isaa lamaan haqe. وعلى الإمامة. Surri. وعلى الإمامة. Imaamatarraas ni guute. والخفين. Kufii lamaaniis ni haqe. أخرجه مسلم. Muslimi odeyse. Waan mataarra maratan baasu yoon feene، بعد مسح الواجب، eega waa xiqqasho rifeensa eega haqe, imaamatuma sun jiise. وعن جابر بن عبد الله رضي الله عنهما: Jaabir ilmi Abdallah akka jiru: في صفة حج النبي صلى الله عليه وسلم. Kayfiyyaa hajjii nabii keeysatti akka jiru: قال صلى الله عليه وسلم: Rasuuliin ni jeeje: ابدأوا بما بدأ الله به. Waan Rabbiin eegaleeniin eegala. إن الصفا والمروة jee. Hoggaa sa'ayii gootan waan Rabbiin eegaleeniin eegala. إن الصفا والمروة jee, safarraa dura eegala. Amma inni ابدأوا بما بدأ الله به في السعي وفي الوضوء jechuu deemala. Wudu'a keeysattis waan Rabbiin jammareen jammara. إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم jee. وفي الحج keeysatti hoggaan sa'ayii إن الصفا والمروة jee jechuu deema. أخرجه النسائي. وابدأوا jammara، في الوضوء keeysattis jammara، waan Rabbiin jammareen jammara. فاغسلوا وجوهكم jee, fuulaan eegala. Hajjii keeysattis safaan eegala haya. أخرجه النسائي هكذا بلفظ الأمر. هكذا بلفظ الأمر، ابدأوا jechuudha. ابدأوا kun فعل الأمر dha. وهو عند مسلم بلفظ الخبر. Ammoo Muslim biratti بلفظ الخبر، نبدأ ni jira la. ابدأوا نبدأ jechu, jammaraa booni jammarraa jechu. ابدأوا أمري، نبدأ ammoo خبر nuti jechuudha. Aboo waan Rabbiin jammareen jammaraa, ni jammarraa jechu. وعنه قال: Ammaas كان النبي صلى الله عليه وسلم Rasuuliin ni ta'e: إذا توضأ إذا توضأ، hoggaanii fi wudu'atu أدار الماء على مرفقيه. إذا توضأ، wudu'atu ta'e، أدار الماء على مرفقيه، bishaan ammoo ciqilee isaarra kanaanneessu jechuun ciqilee isaa hadiqu ta'e. أخرجه الدارقطني بإسناد ضعيف. سندا ضعيفا لكن له شواهد يقويه من حديث أبي هريرة. عند مسلم جا. توضأ أبو هريرة نودعته حتى شرع في الأدود ثم قال هكذا وضوء رسول الله، لكن له شواهد يقويه من حديث أبي هريرة عند مسلم فغسل أبو هريرة حتى شرع في الأدودية وعن أبي هريرة رضي الله عنه قال أبا هريرة مالجا قال رسول الله صلى الله عليه وسلم رسول النجي لا وضوء لمن لم يذكر اسم الله. لا وضوء كاملا ثواب قوتو دان انتان وضوء نما بسم الله انجئني فيه. لا وضوء كاملا وضوء قوتو انتان نما مو بسم الله الرحمن الرحيم انجيني ندبا سنم انجا ازد ما هنا. أخرجه أحمد وأبو داود وابن ماجه بسند ضعيف. سند نساء ضعيفة. وللترمذي عن سيد بن زيد. ترمذي نكج سيد الرافون. وأبي سعيد نحوه. فكد بخنا معنا دون اللفظ. قال أحمد إمام محمد في فوقه لا يثبت فيه شيء. لا يثبت ثبت فيه نديد عن غيثة وجوبا. بسم الله وجوبا تولان ثبت مال رب بوضوء غيثة دبا. لا يثبت شيء من البسملة وجوبا جيتشو واجبته هنجرو رب بوقات آيات وضوءات دبا. وعن طلحة بن مسرف عن أبيه عن جده رضي الله عنه قال رأيت رسول الله صلى الله عليه وسلم رسول أنارك يفصل بين المضمضة يفصل خغرغر باسو الدول اللوقناتي في والاستنشاق الدو فنيان النقو بغرفات همار سديهن تقاهو أو بغرفة همار متقا درل اللوقتي اغسي فنيان النقا بغرفات نقجن تقافان ما تقفنيان مجد يفصل غرغر خباسو نرك بين المضمضة والاستنشاق أفعل اللوقة في فنيان النقو بغرفات همار هدوداني للوقة جتون إدارة الماء في الفم جاني استنشاق جتون جذب الماء بنفسه إلى خيشومه جاني. أخرجه أبو داود بإسناد ضعيف. سند ضعيف لكن له رقاج جرافي أنمتئان تقوى.